اللهم اهدني في من هديت، ربا مقدر هدايت يمن تي هدايت كرت، وعافني في من عافيت، مقدر عافيت عطا يمن تي عافيت عطا كرت، ظهري بما يرنشت بطني بما يرنشت، وتولني في من توليت، ما بن پشت پنا يمن تي پشت پنا بني وقت من مز بن جي يمن باسي باش حاصلت تم ثمن مسجد ول انتظام چاي تات قدر اسن مخصوص نفر 10 منٹ گسن لاگن تو مخلوط اس يم روزن پتہ سر يعني گنٹس گنٹس ات سي ات سي گش ٹائم زاي نا شي عبادت شرا اشن اشن کیا ماہ رمضان سي مٹن تلے گونا ماہ رمضان سے گش تلے تقوا حاصل یل اس اللہ تعالی بڑن گون ہن معاف کر تم خود کیا شمس کرم تو بو کر وایتی اس اللہ تعالی توفیق دین ات اخری عشرس مز کرو اس زیاد زیاد عبادت خاص طور پر تاخر رسن مز یہ گش نہ اخ انسان ون وش کم بزرگ شونا بس تھکا ات ات سگس قیام زیاد شو نہ فرض نماز شنا فرض نماز اگر فرض نماز ویز تے اخ انسان تھکے امس گئی مشقت شونا کا کھڑا دیر یہ ایک بھی ہت پے نفل نماز ہے کہ آرام سان بھی ہت پے مطلب اخ نوجوان چ بالکل یعنی چاکو چوبن چ امشن کا بیمار تے کہیں ای بی ای بن باسا پر از تراوی بھی کوئی انتہار چ امس ملو صرف اجر نہ أمس ملو كيا أجر غو أمس نسب لكن غن هجار غوني نفل نماز هيك بيهت بيل برواي شنو هو تم لحاظ بزار غاش مكا يثوك يهيك بيهت بيل يا كن إسكوس نندر سو هيك لار تريل سايد بعد غش تم بعد خشار تاري وزو ور بطل لك بيه نماز ولكن يون شو أتمنى شو كيا أت سنة تسبت شيء عمل كرن صحابة غش صحابة غش نو جوان أيدس بزار غش نما غر سويري غش أتمنى كيا عبادة كرن وسويري غش يم تاقرات نماز يعني ليلة القدر صاعدان هو تم لحاظ شو خيال ثاون کہیں تہ پرواہ چھ اللہ تعالیٰ دی اس ہمت کر اس اللہ تعالیٰ عطا ات مز تھو اس کہ چیزن ہند خیال گوڈنک چیز یہ سو گو اس اوتان تان اشارہ کور گوڈنک چیز کہ اخ انسان یل پان کر ون یمن تاخ شب یت اس ونان چھ کشر پہ ایدی گاری کن تہ ہس تمن تہ ون کہ تہ تہ روزو امن رسن مز گزار تہ تہ کر زو اللہ تعالیٰ سنس عبادت تہ تہ کر زو ذکر تہ تہ کر زو باقی کام یم نیک کام چھ اتھ رس مز ہسا کر زو تہ پٹ شگ زو نہ گوشت یہ اخ چیز تھو یعنی پنس پانس ست کر تھو پنس اہل و عیالس تہ خیال کہ تم تہ گھن عبادت کر تم تہ گھن ات مز شامل گھن دم چیز کیا کرو اس عمر رسن مز سو گو الاکثر من الصلاۃ ات مز پرو زیادہ زیادہ نماز کیا ات مز فرمو رسول اللہ صلی اللہ علیہ وسلم من قام لیلۃ القدر ایمانا واحتسابا اس قیام کر لیلۃ القدر مز ایمان سان اور احتساب سان یعنی ایمان آسس اور بی آسس اجرچ امید غفر له ما تقدم من ذنبه امسي معاف کرن کی اس امس پات کو گنا اصل کو صغائر لکڑی گنا کبائر چ توب کر لیکن لکڑی گنا تے معاف گس سچ بڑ کر گو غرض کیا شاید فرمو رسول اللہ صلی اللہ علیہ وسلم اس قیام کرے ولایۃ القدر اس مز پتہ واز کھنی کرن پچھو فلن سب تے فستان سب ان گھٹ ڈوڑ گھٹ سو تیت مز دیما پتس ایشو نبی صلی اللہ علیہ وسلم تری اس امام صوب اس امس باسکیم شو اور کت کران یا باقی سو کر دون منٹن ترین منٹن نصیحت تاکہ یہ بی واپس اور امہ پتہ کرانی بی عبادت گو زیادہ زیادہ نماز پرو ات مز اور بی تھون چھ بیا خیال کہ قنوت چھ نا اس کران دو آئی قنوت ات مز تھیو خیال ات مز چھ خیال تھون رسول اللہ صلی اللہ علیہ وسلم متعلق تمن نش آمد آخری روایت حسن رضی اللہ عنہ تم بس ہیچن اس رسول اللہ صلی اللہ علیہ وسلم کہ قنوت اس مز یہ دعا پرا اللہم اہدنی فی من ہدیت وعافنی فی من عافیت وتولني في من توليت وبارك لي فيما أعطيت وقني شر ما قضيت فإنك تقضي ولا يقضى عليك إنه لا يضل من واليت ولا يعز من عاديت تباركت ربنا وتعاليت نستغفرك ونتوب إليك وصلى الله على النبي إيش يجنب النبي صلى الله عليه وسلم قلت برش بياخ دعاء الصحابة إسكران اللهم اغفر للمؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات ألف بين قلوبهم وأصلح ذات بينهم وانصرهم على عدوك وعدوهم اللهم لعن الكفرة الذين يصدون عن سبيلك ويقاتلون أولياءك ويكذبون رسلك اللهم خالف بين كلمتهم وزلزل أقدامهم وشتت شملهم ومزق جمعهم وأنزل بهم بأسك الذي لا ترده عن القوم المجرمين إيش صابت صحابة إيش كرام يمجز دعاء يمني إبراهيم ناخعي فرماوان دعاء يكون قص مختصر أسنا أشن مغر تاتي مبار اگر اس دعا کو اس پر کرو نا غور و فکر اللهم اهدنی فی من هدیت ربا مگر ہدایت یمن سے ہدایت کرو و عافنی فی من عافیت مگر عافیت عطا یمن سے عافیت عطا کرو ظہری بیا مایرے نشتے تے بیتنی بیا مایرے نشتے و تولنی فی من تولیت میں بن پشت پنا یمن تے پشت پنا بن وقت من مز بن جمی تے پشت پنا و بارک لی فی ما عطا یہ کیا سمجھ تو تت مز کر جم برکت عطا
وقنی شر ما قضیت اے اللہ یس تہ کانہ فیصلہ کورت اگر تتھ مز میانہ خاطر کانہ شر مے بچی تمہ نش امہ کھت کیا چھ اکس انسانس ضرورت اس زیٹراوان پندہن منٹن وہن منٹن ہمن پتہ زنگ انداز کران لوکن تم پتہ کتہ چھ پتہ امس انسانس یہ غرض کہ بہس رب ون یہ وسا ون کت رکوا ستھ بہ آزاد امہ نش امہ مصیبت نش امس باسان پتہ کی باسس نا مصیبت رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو معاذ بن جبل رضی اللہ عنہ فرمو سہ چھ فتنہ پرور یم سات تم عشا نماز زیٹ پرنو اور اک نفرن ٹھ نماز تم پر الگ نماز فرمو سہ چھ فتنہ پرور عشاہس مز پران و شمس و ضحاها یا یتھی سور پران ثہ چھ زیادہ زیٹ رواں عشا نماز و تم لحاظ مز زیٹ رو یہ کنوت چھ پتہ ہاوان چھ آسان ہم عربک دعا یاد کرمت چھ ساری یمن تم بوزنا اعتدال دعاس مز چھن حد نبر نیرن کہ گو دعائے کنوت تیل کرو سہ چھ کیا کرو یعنی پانچ منٹ شی منٹ گو زیادہ سے زیادہ یمن دہن پہ اکتفا کر بیس دعا بڑھاؤن تھی مز خیر کیا یہ طریقہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اور صحابن ہند پنس پانس ونان سلفی سلفن ہندس طریقہ پہ پکن ول یہ سلفن ہند طریقہ چاہے کنس برابری یتن یا مت یتن برابری گوش تو یہ زیادہ زیادہ نماز پڑھن باقی چیزن سن پن پان آور تون آج سا فلن پھرین اینم آج فلن حلو اونم اگر یمن باس بس ہسا لگ تم تھان مسجد ول انتظام چائے دن تر خطر آن مخصوص نفر دہ منٹ گھن لگن تو مکلو تس مز یہ روزان پتہ سر یعنی گھنٹس گھنٹس ات ست ات ست گھس ٹائم ضائع نا یہ عبادت راہ یہ کھین چین راہ کہین گو ام چیز خیال تھو نماز زیادہ زیادہ پڑھن تیل گھس اس امہ رس ہن خیر تو برکت حاصل اللہ تعالیٰ کرین اس خیر تو برکت عطا اور تریم چیز اس کرو ات مز سہ گو ختم القرآن قرآن کرو یمن دہن رسن مز ختم کرنچ کوشش سین اسلاف یم کران کم سین اسلافن متعلق تہ آمت قطادہ رحمۃ اللہ علیہ ونا سہ قرآن کر ہر ستن رزن مز ختم کتن رزن مز ستن مز کر قرآن ختم لیکن یل رمضان اس یت گسان داخل پتہ اس ہر ترین رزن مز قرآن کر ختم اور پتہ یل آخری عشر اس داخل گسان سہ اس ہر رس مز قرآن کر ختم ثابت قطادہ رحمۃ اللہ علیہ نش اور اوتر سہ اخ روایت اس میں شیئر تہ کرے عثمان رضی اللہ عنہ اس وطر اخ رکت کن سات پران کس رکت اخ اور اکس رکت مز اس سوری قرآن پران ثابت حسن درجہ روایت چھ عثمان رضی اللہ عنہ سے ات گھس کلکولیٹر لاگن کی ات اللہ تعالیٰ پہ برکت تمہن کران تمہن کم سی وقت مز زیادہ عمل پوتس ہاں کر کوری کوشش اس ونان کہ فلین بزرگ ہسا اس دہس مز زہ رکت نفل پران اس تلو فوراً کلکولیٹر یہ کیا اس باقی کران کھان کپر چوان کپر درس کپر دن اس یل کرو نا اللہ تعالیٰ سن اطاعت اصل پہ سلفن ہند طریقہ یل پز پہ رٹو تھی وچو اللہ تعالیٰ کزا برکت کر اللہ تعالیٰ کرین اس پہ پن برکاتن ہند نزول گوشت یہ قرآن قراعت کر زیادہ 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 کوشش کر تل حس کرو کوشش اس فری آسان رٹ سہ مصحف صبح مطلب آز رٹ سہ شامس مصحف مغربس بتہ کھیو نا پتہ رٹ مصحف پتہ لگہ قرآن پرن ترجم نا قرآنے یوت لگہ پرن پتہ یل نماز وات پر نماز مز لگ ول ٹائم پر بی قرآن پر بی نماز پر بی قرآن تم چھ صبح آسان تم پانچ شی پار مکلے مز اس مہ محنت کرنے خاطر تیار کہین تہ گوشت یہ قرآن قراعت زیادہ زیادہ کرن اور بی دہس مز تہ یمن آخری عشرس مز پور ماہ رمضانس مز قرآن دروس دن کیاز جبریل علیہ الصلوۃ والسلام اس یوان رسول اللہ صلی اللہ علیہ وسلم نش کیا قرآنس مدارسہ کرنے خاطر وہ سنت وہ قرآن دروز گھن دن زیادہ زیادہ یت رتس مز اگر نصیحت تہ کرنا شاید کمو ذریعہ کرو قرآن چو آیاتو ذریعہ گھس نصیحت کرن یہ سنت رسول اللہ صلی اللہ علیہ وسلم اور بیاکھ چیز یل وی ات شبس مز آسو امام اس نا قراعت ور ور کران نت قراعت کران تیزا زیٹ اکس انسانس اگر ساس یوان تیس کس پانچ آیت آسان مکلے مز امام صبن پریت یہ گھس وار وار پرن یل جنت ذکر یہ گھو کیا ون اللہم انا نسألک الجنہ پانس پانس سا طریقہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم سون امام یل قراعت کر کن مسجد مز تت یہ پرن یہ چیز اور اگر تم تیس پہ لوگ پرن صبح آس نہیں تہ نماز پرن وول پتہ اس ونان اخ رٹو کیا نبی صلی اللہ علیہ وسلم طریقہ اٹھ رکت پڑھو اس پہ نبی صلی اللہ علیہ وسلم نش ثابت لیکن پتہ کیا پران اس مکلان پندہن منٹن مز یا اڑسی گھنٹس مز تہ گھس مسلہ آن کی گو وار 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 پرن یتن رحمت آیت یہ تین کرو ربس رحمت منگو اس یتن عذاب آیت یہ تین منگو ربس کیا امہ عذاب نش بچی زی اس اور بیس کیا کرو امن رزن مز کثرت سان اللہ تعالیٰ سن ذکر تسبیح حمد لا الہ الا اللہ تقبیر لا حول ولا قوۃ الا باللہ اور کثرت سان اللہ تعالیٰ کن استغفار کیا ماہ رمضان سی مٹن تیلے گنا ماہ رمضان سی گھس تیلے تقوا حاصل یل اس اللہ تعالیٰ بڑین گنہن معاف کر تمہ خاطر کیا امس کر توبہ کر وہ کثرت سان استغفار کر سید الاستغفار اس اللهم انت ربی لا الہ الا انت خلقتنی وانا عبدک وانا على عہدک وعدک ما استطعت اعوذ بک من شر ما صنعت ابوء لک بنعمتک علی وابوء بذنبی
فاغفر لي فانه لا يغفر الذنوب الا انت. اتمنى سيد الاستغفار استغفار كرنو كه سردا يدوا استغفار كه يا ايته بيتماني رب اغفر لي وتوب علي انك انت التواب الغفور فرمى رسول الله صلى الله عليه وسلم جوشي باري الله تعالى كرس تمام غنهر مغفرت اگر ميدان جهاد مستلت اشام شنو قد كبيره غنه مز تحت كرس الله تعالى يم استغفار كرن ايغا سو اس رس مز كرن اور بي بياخ زياد زياد درود پرن رسول الله صلى الله عليه وسلم بيت كازي درود اس مز چ وري زياد فضائل كن سات تلو اس درود اس متعلق ٹاپک تو شو ابن القيم رحمه الله عليه حت بيدي فضيلت رس مز کي درود سيت كم كم چيز چ اكس انسانس حاصل گسان يتو اك انسان درود چ سوزا رسول الله صلى الله عليه وسلم بيت اور ايتي بيت زياد زياد دعا كرن خاص طور پر اللهم انك عفو تحب العفو فاعف عني يدعا كرن زياد زياد اور رسن اخري حصہ اس آسان چ ترين حصہ تاتھ مز کرن زیادہ زیادہ دعا کیا جی تاتھ مز چھ زیادہ فضیلت